مايمۇننىڭ ئاپىسىنى ئىزدىشى. ئاپتورى: جۇلىيەت دونالدسون. بىر كۈنى ئورماندا كىچىك مايمۇنچاق يالغۇز يىغلاپ ئولتۇرۇپتۇ. «ئاپام يېتىپ كەتتى.» كېپىنەك ئۇچۇپ كەپتۇ. «شۈش، كىچىك مايمۇنچاق، يىغلىمىغىن. مەن ساڭا ياردەملىشىپ ئاپاڭنى تېپىشىپ بېرىمەن» دەپتۇ ئۇ. «ئويلاپ باققىنە، ئۇ قانچىلىك چوڭلۇقتا؟» «ئۇ بەك چوڭ» دەپتۇ مايمۇنچاق. «مەندىن چوڭ.» «سەندىن چوڭمۇ؟ ئەمىسە مەن ئاپاڭنى كۆرگەن. كەل، كىچىك مايمۇنچاق، كەل، كەل، كەل» دەپتۇ ۋە كىچىك مايمۇنچاقنى پىلنىڭ قېشىغا باشلاپ بېرىپتۇ. «ياق، ياق، ياق، بۇ بىر پىل. مېنىڭ ئاپام ئۇنداق يوغان، كۈلرەڭ، كېلەڭسىز ھايۋان ئەمەس. ئاپامنىڭ ئۇنداق پىل چىشى ۋە ئەگرىمەش خارتۇمى يوق. ھەم كەڭرى، ھەم قېلىن تىزىمۇ يوق. ئىشقىلىپ ئاپامنىڭ قۇيرۇقى دەرەخكە يۆگىشەلەيدۇ.» «نېمە؟ ئۇ دەرەخكە يۆگىشەمدۇ؟ ئۇنداقتا ئۇ يېقىن ئەتراپتا. تېز بول، مايمۇنچاق.» شۇنىڭ بىلەن كېپىنەك مايمۇنچاقنى يىلاننىڭ قېشىغا باشلاپ بېرىپتۇ. «ياق، ياق، ياق، بۇ بىر يىلان. مېنىڭ ئاپام ئازراقمۇ بۇنىڭغا ئوخشىمايدۇ. ئۇ ئۇنداق ئۆمىلەپ ماڭمايدۇ ۋە پۇشۇلدىمايدۇ. ئۇ ئۇۋىسىدىكى تۇخۇملىرىنى يۆگەپ ياتمايدۇ. ئىشقىلىپ ئاپامنىڭ كۆپ پۇتلىرى بار.» «ئەمدى پۇتلۇق ھايۋانلارنى ئىزدەيمىز دېگىنىڭمۇ بۇ؟ ئۇنىڭ نەلىكىنى بىلمە، بۇ يەردىن ماڭ» دەپ كېپىنەك ئۇنى ئۆمۈچۈكنىڭ يېنىغا باشلاپ بېرىپتۇ. «ياق، ياق، ياق، بۇ دېگەن ئۆمۈچۈك. مېنىڭ ئاپام بۇنداق ھەم قارا، ھەم تۈكلۈك، ھەم سېمىز ئەمەس. ئۇنچىلىك كۆپ پۇتلىرىمۇ يوق. ئۇ چىۋىن يېمەيدۇ، مېۋە يېيىشنى ياخشى كۆرىدۇ. ئۇ دېگەن دەرەخنىڭ ئۇچىدا ياشايدۇ، ئاۋۇ ئېگىزلىكتە» دەپتۇ مايمۇنچاق. «ئۇ دەرەختە ياشامدۇ؟ سەن بۇرۇن دېيىشىڭ كېرەك ئىدى. ئاپاڭ دەل سېنىڭ ئۈستۈڭدىكى دەرەختە يوشۇرۇنغان» دەپتۇ كېپىنەك. شۇنىڭ بىلەن ئۇنى شاتۇتىنىڭ يېنىغا باشلاپ بېرىپتۇ. «ياق، ياق، ياق، ئۇ دېگەن شاتۇتى. ئاپامنىڭ بۇرنى بار، ئۇنداق تۇمشۇقى يوق. مېنىڭ ئاپام ئۇنداق سايراپ، چىرقىراپ، ۋارقىراپ يۈرمەيدۇ. ئۇنىڭ تىرناقلىرى ۋە پەيلىك قاناتلىرى يوق. ئىشقىلىپ مېنىڭ ئاپام سەكرىيەلەيدۇ.» «ھە، شۇنداقمۇ؟ ئاپاڭ سەكرەمدۇ؟ ئۇنداقتا مانا مۇشۇ بۇلۇڭدا ئاپاڭ بار چوقۇم.» شۇنىڭ بىلەن كېپىنەك مايمۇنچاقنى پاقىنىڭ قېشىغا باشلاپ بېرىپتۇ. «ياق، ياق، ياق، ئۇ دېگەن پاقا. كېپىنەك، كېپىنەك، ماڭا چاقچاق قىلمىغىن. مېنىڭ ئاپام يېشىل رەڭلىك ئەمەس. ئۇ ھەم كوكۇرىمايدۇ. ئۇ بۇنداق شىلىمشىق ھەم نەس باسقانمۇ ئەمەس. ئۇ نېمە دېگەن قالايمىقان. مېنىڭ ئاپامچۇ قوڭۇر رەڭدە ھەم تۈكلۈك، قۇچاقلىسا ناھايىتى خوش ياقىدۇ.» كېپىنەك دەپتۇ: «قوڭۇر رەڭلىك تۈك؟ ماڭا نېمىشقا بۇرۇن دېمەيسەن؟ ئۇنى تاپالايمىز، كەل، كەل، كەل» دەپتۇ. ۋە ئۇنى شەپەرەڭنىڭ قېشىغا باشلاپ بېرىپتۇ. «ياق، ياق، ياق، ئۇ دېگەن شەپەرەڭ» دەپتۇ مايمۇنچاق. «نېمىشقا دائىم خاتالىشىسەن؟ ئاپام پۈتۈن كۈندۈز بويىچە ئۇخلىمايدۇ. مەن ساڭا دېگەنىدىم، ئۇنىڭ قانىتى يوق دەپ. ئىشقىلىپ، ئۇ بۇنچىلىك كىچىك ئەمەس» دەپتۇ. «سېنىڭ ئاپاڭ كىچىك ئەمەس؟» دەپتۇ كېپىنەك. «مەن يەنە ئويلىشىپ باقاي. ئۇ دەريانىڭ ئاستىدا سۇ ئىچىۋاتىدۇ ئۇنداق بولسا» دەپ مايمۇنچاقنى يەنە پىلنىڭ قېشىغا باشلاپ بېرىپتۇ. «ياق، ياق، ياق، بۇ يەنە شۇ پىلغۇ. كېپىنەك، سەن كۆرمىدىڭمۇ؟ بۇ جانلىقلارنىڭ ھېچبىرى ماڭا ئوخشىمايدۇ.» «سەن ماڭا ئاپاڭنىڭ ساڭا ئوخشايدىغىنىنى دېمىگەنتىڭغۇ؟» «ئەلۋەتتە مەن دېمىدىم» دەپتۇ مايمۇنچاق. «مەن سېنى بىلىدۇ دەپ ئويلاپتىمەن.» «مەن بىلمەيمەن، مەن بىلەلمەيمەن. قارا» دەپتۇ كېپىنەك ۋە مايمۇنچاققا ئۆزلىرىنىڭ كىچىك پىل قۇرتى بالىلىرىنى كۆرسىتىپ قويۇپتۇ. «مېنىڭ ھېچقايسى بالام ماڭا ئوخشىمايدۇ. دېمەك، ئاپاڭ ساڭا ئوخشامدۇ؟ ئۇنداقتا ئۇنىڭ نەدىلىكىنى تېزلا تاپالايمىز ئەمدى.» شۇنىڭ بىلەن ئۇ بىر مايمۇننىڭ قېشىغا باشلاپ بېرىپتۇ. «ياق، ياق، ياق، بۇ مېنىڭ ئاپام ئەمەس، دادام» دەپتۇ. دادىسى شۇنىڭ بىلەن: «كەلگىنە، كىچىك مايمۇنچاق، كەل، كەل. ئەمدى سېنى ئاپاڭنىڭ قېشىغا باشلاپ بارىدىغان ۋاقىت بولدى» دەپ ئاپىسىنىڭ قېشىغا ئاپىرىپتۇ. كىچىك مايمۇنچاق ئاپىسىنى چىڭ قۇچاقلاپتۇ. «ئاپا!» دەپ.